السلام عليكم. احنا اليوم في واحد لا كومبيتيسيون ديال لو غران بري دو مراكش ديدي دو ديكتي ديجيتال اون لونغ فرونسي. هنا كاين واحد لا كومبيتيسيون ديال لي زونفون سورتو ديال البريمير الابتدائي. وهنا دابا معنا السيده جيهان. يمكن لك تكلمي لنا شويه على ليفينمون جيهان؟ مرحبا لالا. Alors اليوم عندنا la compétition, la finale de la compétition de la Plume Rouge, qui était une compétition de la dictée qui concerne toutes les écoles primaires privées de la zone de Haousseini, Marrakech et les régions. Chaque école شاركت معنا ب 30 élèves les meilleurs, les premiers élèves de chaque école دوزوا les sélections في leur école et ensuite دوزوا les éliminatoires le samedi dernier, le 8. اللي كانوا presque 1000 élèves اللي دوزوا معنا في الإليميناتوار. دابا غادي يدوزوا معنا 90 اللي تأهلوا معنا لا فينال. اليوم عندنا لا فينال. هذوك 90 اللي غادي يدوزوا فين كانوا لي زوت كومبيتيسيون؟ كانوا في مراكش نيت؟ اكزاكتومون كانوا في مراكش، كانوا في الموزي دو لا سيمين ديرنيير لويت، واليوم حنا معكم في سيميراميس. مرحبا. اليوم في هذا لاصال كما كتشوفي معنا الاكسنت نشوفوا اللي دايره لنا، اللي عطانا لو سيستيم انفورماتيك بور لا بروميير فوا تدوز اون كومبيتيسيون دو ديكتي 100% ديجيتاليزي افيك دونك لي سبونسوريزي. اكزاكتومون. وحنا نهضروا على هاد الناس هادو اللي معاونينكم على شنو؟ هنا كاين نشوفوا لي زوت سبونسور. un système informatique très performant, système éducatif plutôt très performant ومزيان les écoles. بزاف les écoles d'abord خدامين 100% en numérique. Donc ils dosent les examens sur les enfants qui dosent sur les tablettes. Pourquoi? Parce que c'est plus crédible. Le prof ما كيجلسش يصحح بالورقه والستيلو, il peut faire des erreurs alors que le système informatique il est 100% زعما sûr منه بانه غيعطي des bons résultats et des résultats corrects. Du coup les enfants ملي غادي يدوزوا هما الوليدات لي زونفون تبارك الله عليهم ها هما. دوكو دابا هادي غير الفيرسيون تيست اللي يتجمعوا الوليدات. دابا راه ماشي مديرونجينهم ولكن هذا غير تيست باش يتفاميلياريزاو مع لو سيستيم. هما ملي غادي يدوزوا هنا عندهم ان تيست ديال 10 مينوت. في الاول كنوصل لهم اون فيرسيون تيست اللي كي باش يتفاميلياريزاو كيما كتشوفوهم دابا. ابري كيدوزوا امتحان فيه 10 مينوت ملي كيساليو لو سيستيم. كاين لي بارون على الاكستيريور عندهم لي زيكرون. بيان سور لا تفكلمهم. هنا كاينين لي بارون. هنا كاينين لي بارون. ناخذوا لي بارون غير من البعد لحقاش يقدروا يكونوا دي بارون اللي ما يبغوش يتقبطوا. هاد ليكرون هادي ليكرون غادي نشوفوا كتافيش لي ريزولتا او فور اي ميزور. كيبان لهم ولدهم واش جاو فغي ولا فو. داكور. شاك كيستيون كيبان لهم شنو جابوا سي ولدهم بيان ولا سي سا. حنا بغينا لا كريديبيليتي مع هاد الوليدات هادو باش لي بارون تيكونوا ترونكيل. دوكو قبل ما ينوضوا في حالتهم تيعرفوا شكون الاول شكون الثاني شكون الثالث شحال جاب النقطه وشحال من كيسيون جاوب عليها صحيح وشحال من كيسيون جاوب عليها غلط. هادشي غير او نيفو ديال مراكش ولا المغرب كامل؟ بور لو مومون سي جوست مراكش اي ريجون. سا فيدير معنا شيشاوا بنكرير لي ريجون ديال مراكش كامل. ان شاء الله ابخي سا سرا توت لي زوتر فيل. دونك هادي لا بروميير فوا هادشي كتعملوا. نوتر بروميير اديسيون سور مراكش. ليديسيون الاولى في مراكش وكنتمناو هادشي يتعمم على صعيد المغرب ان شاء الله يا ربي. وغادي ان شاء الله هادشي راه ديجا بعدا انا شخصيا عجبني. انا عندي معرفه ديال الانفورماتيك ولي كومبيتيسيون لي سيمينار وكلشي وعجبني هادشي. وغادي نشوفوا لي ريزولتا او فور ا ميزور مع لي بارون مع جيهان. ودابا غادي باش ما لي بارون ها هما من على بعد. هادو الناس اللي داروا لهم ان صالون فين غادي يشوفوا وليداتهم وغادي نقطع باش ودابا معنا لو بريزيدون دونور ديال لا بلوم روج مسيو دومينيك qui va nous parler, mais en français cette fois-ci, sur l'événement. Toujours première édition au Grand Prix de Marrakech de dictée Anana Tanqra digital en langue français. Donc, à vous. Bonjour, ben voilà, c'est un honneur d'avoir été invité par M. Marouane pour cette première édition de dictée française 2020. Voilà Marouane. Voilà. Bonjour Marouane. Bonjour Madame Présidente. Donc voilà, le but d'abord, c'est d'amener une activité supplémentaire. Je sais qu'à Marrakech, on a déjà pas mal d'activités. C'est d'amener une activité supplémentaire à Marrakech. Et voilà, nous sommes fiers d'avoir, on est arrivé à ce niveau-là. On a quand même eu 1008 enfants de diverses écoles de Marrakech. Et voilà, aujourd'hui nous avons 3 fois 30 enfants d'écoles différentes de tous niveaux. Et nous commençons
nous commençons avec des enfants cadets et puis on va en diminuant dans l'âge. Voilà. En espérant que tout se passe bien, que les parents soient heureux et surtout le plus important c'est les enfants parce que finalement les parents, si les enfants sont heureux, les parents sont heureux aussi. Donc voilà. Inch'Allah, comme on dit ici. Merci beaucoup. C'est à Hôtel Semiramis. Cette fois-ci, nous sommes avec un journaliste. C'est Patrice. Vous êtes quel journal? Je suis le journal de la dernière heure en Belgique. En Belgique? C'est la première fois à Marrakech? Non, c'est la deuxième. Je suis venu il y a longtemps, déjà en 2005. En 2005? Oui. Ah, ça fait longtemps. Donc, comment vous avez trouvé Marrakech? Il a changé? Beaucoup, oui. Beaucoup? Une très belle évolution, en effet. Et vous êtes venu spécialement pour l'événement? Oui, tout à fait. Qu'est-ce que vous pouvez dire? Je vais découvrir l'événement. Maintenant, le vrai événement, j'ai déjà beaucoup parlé avec Dominique, que je connais très bien puisque c'est une personnalité du football belge aussi. Ah. Et donc c'est comme ça qu'on se connaît depuis assez longtemps. Et quand il m'a expliqué ce qu'il faisait ici, j'ai voulu venir voir sur place comment ça se passait. Et ça m'a l'air assez impressionnant quand je vois déjà le nombre de parents qui arrivent, la grandeur de l'hôtel, de la salle, c'est très beau. Vous êtes dans quel hôtel, si vous pouvez me rappeler le nom? C'est Hôtel Marrakech Le Semiramis. C'est bien ça, voilà. D'accord. Et qu'est-ce que vous avez ce genre d'événement en Belgique? On a un événement, je vais dire similaire, qui s'appelle la dictée du bal froid. C'est une dictée qui rassemble tous les élèves de toute la Belgique. Donc il y a des éliminatoires par ville, puis des finales avec les meilleurs. Mais c'est un niveau de dictée, je pense, un peu plus élevé qui s'adresse à des enfants un peu plus âgés aussi. Ah d'accord. Donc même pour les lycéens? Pardon? Même pour les lycéens, les collégiens? Oui, c'est ça, voilà, c'est ça. Dans cet événement, j'ai vu qu'il s'agit seulement des élèves de primaire, c'est bien ça, Marwan? Oui, justement. Donc d'abord, Marwan Belarbia. Marwan Belarbia. Je suis le coordinateur de la Plume Rouge dans sa première édition. Alors l'événement n'est pas donné à tout le monde, bien sûr. On a choisi juste l'élite, ça veut dire les meilleurs élèves de chaque niveau. Alors je ne vous cache pas qu'au début c'était un peu compliqué, mais avec les efforts qu'a fait M. Dominique et toute l'équipe aussi. D'ailleurs, je tiens à remercier toute l'équipe qui ont fait des efforts de loin, de près. Je tiens à remercier aussi Mme Fouzia et d'ailleurs je souhaite une très bonne chance à vous et à votre enfant bien sûr. J'invite tous les internautes à s'abonner à la chaîne. Et bon courage, on se rencontre à la deuxième édition, Inch'Allah. Merci beaucoup, Madame Marwan. Et on va continuer et voir de près les résultats. Et après, il y a une cérémonie qui va se dérouler l'après-midi à 15h. Et vous êtes les bienvenus si jamais quelqu'un voit cette vidéo. Qu'on va diffuser peut-être vers 13h, ce sera trop tard. Hein. Donc merci et à tout de suite. Merci beaucoup. Merci. حنا دابا في لاصال دو ريونيون توجور اوتيل سيميراميس مراكش دو سيميراميس وهنا لي بارون جاو بغا يصوروا وليداتهم قبل ما يدوزوا لا كومبيتيسيون. Là, c'est une compétition au niveau de Marrakech. On est revenu.
دابا داروا التيست الاول وريزولتا شنو كان تاع سي مروان؟ دابا عندنا 4 ديال الناس، 4 ديال لي زيليف اللي هما 20 عندنا جوج عندهم ميم سكور تابعينهم جوج افيك ميم سكور. كيسكو نو زالون فير غادي نعاودو ان دوزيام تيست ديال 2 دقائق. الاول غادي ناخذو منهم لو بروميي لو دوزيام اللي عندهم لي دو ميم سكور الثانيين غادي نحيدو منهم لو كاتريام. دونك غادي نعاودو لو ميم اكزامان باش ناخذو لو بروميي دوزيام تروزيام اي كاتريام. دابا غنتسناو يتانيلا لو كاتريام. داكور باش يبقى لكم 3. فوالا جيستومون. وشحال من واحد دابا دوز التيست؟ كاينه 30 اليف. 30 اليف. غادي ناخذو منهم 3 بروميي بلاص دوزيام بلاص 3. وهاد الثلاثه شحال غادي اشنو باش لي زونكوراجمون ديالكم شنو الدارجه اش غيربحوا باش نشجعوا الدراري دائما الدراري خصك تعطيهم شي حاجه. لو بروميي عنده ان شيك دو 10000 درهم، لو دوزيام عنده ان شيك دو 5000 درهم، لو تروزيام عنده ان شيك دو 2500 درهم. واش هاد لي شيك عاد بلوس دي كادو ولا دي شيك سو فورم دو كادو؟ نو سو سون دي نيميرو يعني اون اسبيس. عاد كاينين دي كادو اللي كاينين عطاهم دي سبونسور، عاد كاينين دوطخ كادو اللي درناهم اون باراليل مع لي شيك. كاين مون كونفليير بيان سور اللي تنشكرهم بزاف عطاونا 18 بلاص لشاك اونفون بيان سور. عندنا شاك اونفون اللي غيكون معنا في لا فينال بيان سور لي 9 اللي غادي يوصلوا معنا للنهايه غادي ياخذوا شاكا مع سا مامون غادي ياخذوا ان تور في مون غونفليير. بيان علاش مع لا مامون مش مع البابا؟ دونك يزولوا شوا مي انا جو بريفير لا مامون تاخذ البرين سوان تاخذ مزيان. وعندنا دي تيكيت ديال ليزر جيمز، عندنا ديال كوكب جو، عندنا لا كلي دي زويل وبيان سور عندنا دي ساشي اللي عطاتهم مابيل اللي تنشكرهم بزاف. عندنا دي فورنيتور اللي عطاتهم لنا لو جروب جانوبي اوسي. فوالا. وهاد لي زيكول ما غاديش يديروا شي غراتويت كاين هاد لي زونفون ديالهم pour les encourager, pour encourager les enfants à faire une compétition. Ça sera une bonne chose. أنا من غادي نروحوا إن شاء الله هاد لي 3 كونديدا غادي نشوف مع لي ريسبونسابل ديكول مع لي ديريكتور سينو نشوفوا حتى لي بريزيدون ديال لي زيكول باش يشجعوا لي زونفون ياخذوا 10000 درهم وياخذوا دي بون ديال هاد لي كادو. ça sera bien aussi الا كانت شي غراتويتي ولا شي ريدكسيون في لو بري ديال ليكول. ça sera meilleur. Oui, Inch'Allah, on va commencer pour la deuxième édition. On va recontacter les écoles. ودابا غادي نشوفوا الا قدرنا نشوفوا شي ريسبونسابل ديكول اللي نديروا مع شي جواب. الا قدرنا غادي نشوفوا شي واحد. ميرسي سي مروان. دابا هذا ليكرون اللي كيتافيشاو فيه لي ريزولتا. فوالا دابا كاين résultat au fur et à mesure qui nous fait l'écran. Donc on a les parents qui voilà. 10 minutes, donc quand même. On règle une autre question piège, je règle une question. C'est des qualifications. باقي بس سياسين يلا زيد سياسين شنو غنديروا دابا؟ زيد يلا باقي هادي باقي لي بارون شويه غير لي بارون شويه مجموعة الوليدات Les attestations. عيطوا اورالمون لي زاتيستاسيون فرقوا لي زاتيستاسيون. ماما انتو ماما راه هما اخرين. إلياس فين هو؟ دابا كنفرقوا لي زاتيستاسيون. إلياس الشرقاوي إصلاح عبد الله جناح لينا إلياس ودي إلياس رقية هجر صوفيا أيمن صديقي دابا لي زاتيستاسيون ديال الناس اللي حضروا لهاد الكومبيتيسيون ديال الوليدات. سلمى جدة
سهيب سيمالين سيمالين إيناس بلالي يونس فارس إلياس زيان زينب كرجوف أيمن ورداني فاكر آية فاكر رايع أطلسيين ياقوتي أمين صفاء Alors là, les enfants, je suis encore. Voilà. علي سوري علي سوادي دادا واحد صورة الكريم ça va très bien. Est-ce que je me mets? Je me mets derrière et puis علي دومينيك تعالي تسبيقات على السوادي دادا الله يخليكم. معنا الجورناليست وديع دادا مقدم برنامج إلا لي رومون ديال السوادي دادا إلا بغيت تشوفوهم ولا تشريهم راه كاين على بورتي تو الموند. وبيان سور توجور لو بريزيدون ديال لا بلو روج وهاد لا كومبيتيسيون على شرف السوادي عداده ديال مقدم برنامج دوزام راه غني عن التعريف وتبارك الله على لي زونفون بون كوراج برافو لي زونفون و à la prochaine ان شاء الله العام الجاي نشوفوا لي بلو بريون ديال لونسومبل وان شاء الله غادي تتعمم على المغرب. شكرا. الوغ لي 3 بروميي في العشيه ان شاء الله يوليو عندنا لا صال دو سيريموني. شكرا جزيلا تبارك الله عليكم لي بارون. معنا إلياس هو اللي ربح البروميي بري. إلياس فرحتي بزاف؟ فرحت بزاف ما كنتش نتسنى لواحد النتيجه بحال هكا. تسناها كانت عندك الثقه في النفس. ولكن شويه ستريس ملي تيقولوا لك تعادل تخلعت كنت تنقول ماشي نوصل الاول ما نوصلش الاول وتنقول جوج دقائق ما غاديش تكفيني ولكن واخا داكشي نجح الحمد لله. شحال عمرك إلياس؟ 11 عام. 11 عام. سي ام 2؟ لا سي 6. انا باقا في داكور. برافو عليك مبروك عليك. واش من ايكول؟ هلالي تارقه. هلالي تارقه. برافو على الهلالي تارقه وكنتمنى من الهلالي تارقه يعطيو إلياس شي غراتيتي ولا يعطيو شي 50% لحقاش مثل ليهم ليكول. La photo s'il vous plaît. La photo. Hop, je vous rends le micro. Allons-y. Bien sûr, allons-y. 3, 2. C'est bon? Bravo, bon courage pour la finale. معنا السوادي عداده حنا واحد لاشين يوتيوب ديال واحد لونفون ديال 12 اللي هو ولدي سميتو امير فرحان ودابا انا جيت باش ندير له لونغيسترمون. Amine, je suis très content, je vais te dire que je suis très content de participer à cette compétition et bravo pour ta chaîne YouTube. Et puis, écoute, on se recroisera certainement un de ces quatre ici à Marrakech pour parler de l'amour des mots et du plaisir de lire. Très gentil سوادي وسوادي عداده راه غني عن التعريف. غادي نحط لكم لو ليان ديال البرنامج ديالو
في قناه الوصف تيقولوا. المهم ان ميرسي. سي بون برافو بون كوراج بور لا فينال. معنا السوادي عداده، حنا واحد لاشين يوتيوب ديال واحد لونفون ديال 12 اللي هو ولدي سميتو امير فرحان، ودابا انا جيت باش ندير له l'enregistrement. Amine, je suis très content, je vais te dire que je suis très content de participer à cette compétition et bravo pour ta chaîne YouTube. Et puis, écoute, on se recroisera certainement un de ces quatre ici à Marrakech pour parler de l'amour des mots et du plaisir de lire. Très gentil سوادي، وسوادي عداده راه غني عن التعريف. غادي نحط لكم لو ليان ديال البرنامج ديالو في قناه الوصف تيقولوا. المهم معنا مدام العلوي لا ريسبونسابل ديال ايكول تيركا في مراكش، وهما اللي حصل لهم الشرف باش يكون البروميي بري ديالهم. لك الكلمه مدام علوي. Bonjour, je ne sais pas comment vous dire, c'était vraiment une grande joie. Ça nous a fait énormément plaisir parce que quand même, pour avoir le premier prix de Plume Rouge, c'est pas facile. C'est tout un travail avec les enfants, les parents aussi avec leurs enfants. Mais quand même, alhamdoulilah, on a eu le succès d'être les finalistes et on a eu le premier finaliste. C'est Zayan Ilyas, c'est un élève de la 6e année primaire de l'établissement Hilali Targa. On est fiers de lui et voilà, merci. وهذا الطفل هذا غادي ديروا معاه شي جيست مدام علوي؟ Oui, bien sûr, on va voir avec l'école, on va essayer de faire ce qu'on peut. L'encourager. Oui, de l'encourager, de voir qu'est-ce qu'on pourrait faire pour lui, peut-être avec tous les enfants de l'école, essayer de faire une petite cérémonie au sein de l'école pour le motiver, tout à fait. Oui. انا في الاول ملي بحرا جيت لهذا ليفينمون، اول وحده مشيت لكم ريسبونسابل ديال ليكول هي مدام علوي، وما شفتش وحده اخرى وواحد اخر باقي ما حصليش الشرف نتعرف على ناس اخرين، وهي اللي تعرفت عليها وقلت لها راه يمكن غادي تهزم عندكم الهلالي، وهي تقول لي حنا تاركا، قلت لها انا كنعرف غير الهلالي ديال كيليز، قالت لي حنا تاركا، قلت لها مالوغوزمون انا كنت نتعرف عليك على ولد غندير ولدي ان شاء الله بروشينمون في الهلالي، ولكن غادي نديرو ان شاء الله في كيليز لا سهل الله العام الجاي peut-être l'an d'après. غير هو ولدي في كوليج. انتم عندكم كوليج عندكم ليسي؟ On a donc dans le groupe, on est un groupe scolaire Hilali Geliz et Hilali Junior. Moi je suis à Hilali Targa. À Hilali Targa, on a la maternelle, le primaire, le collège et le lycée. Donc c'est avec grande joie qu'il soit chez nous. Mais si vous le mettez à Hilali, c'est la même chose. On travaille en collaboration avec toutes nos écoles, et Hilali Geliz, et Hilali Junior, et Hilali Targa. Merci. Merci Madame Alaoui, très très gentil. Mes amitiés, l'école Bachir que j'aime bien aussi, les filles Aoudi. Je suis satisfaite pour le moment. Sauf qu'il a changé si on change de logement, si à proximité à donc ça fait plaisir. C'est gentil, merci beaucoup. Félicitations. C'est avec grand plaisir que j'ai pu vous répondre à quelques. On a toujours la cérémonie, les enfants, les parents. دابا تياخذوا دي فوتو باش الكاريه صور في الكاريه. كاينه لا سيريموني معنا السي عدنان لانيماتور ديال ليفينمون. غادي تكلم لنا شويه على ليفينمون كل واحد كيعطي حقه. صراحه هذا ليفينمون ديال ديجيتال هي مبادره اولى في الجهه ديال مراكش اسفي اللي احتضنتها لا بليم روج، وكانت تقريبا شاركت فيه 9000 ديال التلاميذ هنا في الجهه، ودابا الان رحنا في لا سيليكسيون فينال، وراكم عرفتوا خدمنا كل الوسائل التكنولوجيه حطيناها، وخلينا لي بارون على انهم يتبعوا الوليدات ديالهم مباشره سور الاكران. اي حاجه اللي داروا اللي هو هذا فوالا اي حاجه اللي داروا الوليدات كتعفيشها دوفون لي بارون السميه بلي ريزولتا لي موديف tout ça. Alors c'est un événement unique صراحه، وحتى كتشجع الوليدات وكتشجع لي زيكول وكتشجع لي بارون كذلك باش انهم يزيدوا من المردوديه ديال الابناء ديالهم، وكتخلي حتى ليكول على انها كتكون حتى هي متشرفه بالنتائج ديال الوليدات ديالها. فهذا يدل على شيء، يدل على تحرك المجتمع المدني اكيد باش نرتقيوا بالابناء ديالنا ونزيدوا بهم القدام ونعطيهم افكار جديده وندخلوا العالم ديال التكنولوجيا من بابهم الواسع، ما دام ان المغرب رائد في عالم التكنولوجيا وقنطره من القنطرات ديال التواصل مع اوروبا، لانه اقرب بلاد عربيه
فكنفتخروا على اننا مغاربه وعلى ان عندنا ما يفيد وعندنا وسائل كثيره جدا باش اننا كنقولوا على ان المغرب رائد في ميدان ديال التكنولوجيا، وان الابناء ديالنا كما كتشوفوا هما كلهم كيهضروا فرنسيه وكيهضروا بالانجلي وكيهضروا بالعربيه كورامون. هذا شيء يفتخر به المغرب ونفتخروا احنا المغاربه. الله يبارك فيك السي عدنان وتري تري جونتي. دابا كاين دي ديفيرون جروب دابا ابارامون درتو ديال الخامس مع اي دازو لي كادي قبيله ودابا راه عندنا لي بوسان واحد شويه غيدخلوا لي شو ان شاء الله. لي شو شنو هما لي شو السي مروان؟ فيهم سي بي سي 1 التحضير الثاني متبع عندنا السرعه. ميرسي بوكو شكرا. وعاد هذا غير تجريبي هذا. Voilà, c'est ça le tableau, c'est lié directement avec les PC, avec les PC داخل. وهنايا عندنا لي نون ديال لي زونفون ديالنا ديال لي بوسان. هنايا عندنا لو بي سي ديالنا كومون سا مارش فوالا. وهنا عندنا لي ريزولتا ديال لي زونفون ها هي كتعفيشها ديريكتومون سور بلاص، كتعفيشها قدام لي بارون فوالا. الكروا روج سي فوت، الفيرت سي صحيح، وانه يقدر يرجع ويصحح اللي بغا. مازال ما بداوش دابا، هذا غير تجريبي بث تجريبي مدام. كاين 16 شويه الفوق. الله يخليك واحد شويه، راه كاين لينا هنا الفوق على الثاني. لا هادي دعاء افيان. شوف هذا مازال ما بداش كاع هنايا. يلا كي التلفونات فوالا الويمه. Voilà les noms des NPC. دابا لي ريزولتا ديال لي بوسان. Les parents là.